بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ حلقہانی در سرکاری آسراہانی آیگ رد برجاہ انت۔ پی بی 25 کیچ ءَ نیشنل پارٹی ءِ امیدوار ڈاکٹر مالک بلوچ سوبمند بوتگ۔ پی بی 44 کوئٹہ ءَ نیشنل پارٹی ءِ امیدوار حاجی عطا محمد بنگلزئی سوبمند بوتگ۔ پی بی 13 ءَ پیپلز پارٹی ءِ صادق عمرانی، پی بی 30 ءَ نیشنل پارٹی ءِ رحمت صالح ءُ پی بی 29 ءَ بی این پی عوامی ءِ اسد اللہ بلوچ سوبمند بوتگ۔ پنجاب اسمبلی ءِ 31 سیٹانی سرا در سرکاری آسراہانی ردا مسلم لیگ نون ءَ 18، آزاد امیدواراں 11 ءُ مسلم لیگ قاف ءَ دو سیٹ گپتگ۔ بازیں حلقہانی آسر انگت ءَ دیما نیتکگاں، آسرانی آیگ ءِ رد برجاہ انت۔ حلقہ این اے 130 لاہور ءَ نون لیگ ءِ سروک نواز شریف سوبمند۔ نواز شریف ءَ 117,024 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ پی ٹی آئی ءِ پلہ مردیں امیدوار ڈاکٹر یاسمین راشد 115,043 ووٹ گپتگ ءُ دومی نمبر ءَ اتکگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف قومی اسمبلی ءِ حلقہ 123 ءُ صوبائی اسمبلی ءِ حلقہ 158 ءَ سوبمند۔ در سرکاری آسرانی ردا شہباز شریف ءَ حلقہ این اے 123 ءَ 63,000 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، نون لیگ پنجاب ءَ اکثریت انت۔ آزاد امیدوار 72 کلاکانی نیام ءَ کجام گلے ءَ جوائن کناں، آزاد امیدواراں مئے گوما رابطہ کتگ۔ مسلم لیگ نون ءِ الیکشن سیل ءِ رد ءُ بند داتگیں حساب ءُ داد ءِ ردا مسلم لیگ نون ءَ پنجاب ءَ درستاں گیش سیٹ کٹتگ۔ بلوچستان ءَ 8 فروری ءِ گچینکاریانی درگت ءَ تیرگواری، بمب تراک ءُ ایدگہ ویلاں دو سیکورٹی کارندہاں ہوار سئے مردم بیران بوتگ۔ گچینکاریاں ہواریں امیدوار ءِ برات ءَ ہوار 19 مردم ٹپی بوتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ، تیوگیں ملک ءَ 100 درسد پلگاریں گچینکاری بوتگ۔ تیوگیں پاکستان ءَ ہچ ووٹر دارگ نہ بوتگ۔ من دلجماں کہ گچینکاری آسر منگ باں۔ گچینکاری ساپ ءُ پلگار بوتگاں۔ نگیگیں جاوراں ابید پلگاریں گچینکاریانی برجم دارگ ءَ سوبمند بوتگیں۔ بلوچستان ءِ تہی کارانی اداروکی وزیر زبیر جمالی ءَ گوشتگ، بلوچستان ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ گچینکاری عمل ءَ بہر زرتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں پولنگ ءِ عمل پر ایمنیں وڑے ءَ برجاہ بوتگ۔ صوبہ ءِ سرکار وتی ذمہ واری ءَ جوانیں وڑے ءَ پیلو کتگ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، جعلی فارم 45 ءِ بابت ءَ ہال رستگ، بازیں اسٹیشنانی سرا ہڑوکی ودی کنگ ءِ جہد ءُ کوشست کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ زوت کارروائی ءِ ضرورت انت۔ پاکستان پیپلز پارٹی 27 کیچ تری ءِ امیدوار میر عبدالرؤف رند ءَ نون لیگ ءِ امیدوار حاجی برکت رند ءِ سرا دھاندلی ءِ بہتام جتگ ءُ گوشتگ، سب تحصیل مند ءِ درستیں پولنگ اسٹیشن بند انت، جعلی جنگ ءُ مان کنگ بوتگ۔